السلام علیکم، میں حسین فرحان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل جام فیضان۔ ویڈیو ݙیکھݨ پہلے ساݙے چینل ضرور سبسکرائب کر گھنائے، ول کرنے ویڈیو شروع۔ اڄ دی ویڈیو ٻہوں زبردست تھیوݨ والی ہے، اور کیویں تھیوݨ والی ہے میں تہاکوں ݙسائی ونڄاں۔ اڄ ساݙے پاسے آئی ہے بارش، ݙیہدے پئے وے، اے ہے بارش دا پاݨی۔ ہر پاسے ماشاءاللہ بارش آئی ہے، ہریالی ہریالی تھئی پئی، ݙیہدے پئے وے، اے سارا پاݨی ہے۔ تے موسم بڑا وی آئی پی بݨیا کھڑے، خوش نما موسم بݨیا کھڑے۔ سویر the time ہے، 6 وڄ تے 36 منٹ the time ہے۔ تے رات بارش ہی ہے تقریباً 2 وڄے۔ تے ہݨ میں پھرݨ ویندا پیاں آپ دی کپاہ، کیونکہ بارش ہے نا، ونڄ تے ݙیہدے کیا کجھ تھیا پئے۔ تے اے تک میں ݙیکھے نا، کھالے بھرے کھڑے ہن، زمیناں ݙیکھو کافی پاݨی کھڑے۔ تے ہݨ ݙکھاواں کھالے پاݨی کتنا کھڑے۔ اے سارا بارش دا پاݨی ہے والا۔ بیٹا فیضان ڳیا ودے پہلے کپاہ پھرݨ۔ کھجی، اصل ڳالھ ہے تاں ہک کھجی پکی کھڑی ہے، گھن تے سویر سویر پڄ ویندے۔ چلو اتھے گھر میں کھجیاں کھواؤ۔ ہݨ فیضان کوں میں ملوینا۔ فیضان اوئے، کیا کرنا ودی؟ اے ساݙی کپاہ جیڑھی، ایندے اتنا پاݨی تھیا کھڑے کیلیاں دے وچ، ݙیہدے پئے۔ کپاہ وچ ساݙی اڄ ماشاءاللہ کپاہ وی چنڳی ہے تے ایندے وچ گھاہ وی چنڳا تھیا پئے۔ اے والا، اے گھاہ، اے کپاہ صاف تھئی پئی ہے، کجھ کجھ کرݨ والی ہے۔ اوئے کݙے بھڄدا وینی؟ ہاں؟ کپڑے سارے پسائی ودی۔ فیضان، ایݙے ݙیکھ، ہائے کر۔ کیا حال ہے تیرا؟ کیا کرنا ودی؟ ہاں؟ کھیݙدا ودی؟ ݙیکھ کپڑے سارے پسائی ودی چٻ والا۔ اساں روݨ لیندے ودے ساݙے دے پئے، موسم بڑا وی آئی پی بݨیا کھڑے، ݙیہدے پئے، ہر پاسوں بدل ہی بدل ݙیہدے پئے۔ اے ݙیکھو، حال تک کتھوں سورج نکلدا پئے تھوڑا تھوڑا، امید والی ہے، حال نکلیا کہ نہیں، ݙیہدے پئے اے والا۔ اے ݙیکھو، اے سورج نکلدا پئے۔ اے ہݨ ݙیکھو کتنی خوبصورت لڳدی پئی ہے۔ سارے بدل آندے۔ تیکوں مزہ آندا پئے پھرݨ دا؟ ہیں؟ اگر بارش چاہیے ہوندی ہݨ ول دھاویں وچ؟ دھاتا میں، تیکوں تاں نیندر آئی۔ ہیں؟ اے وی ساݙی کپاہ ہے جیڑھی والی۔ تے ایݙوں اے وی ساݙی کپاہ ہے والی۔ گھاہ ݙیہدے پئے، ماشاءاللہ چڑھا پئے۔ اساں کجھ صاف کیتی ودے سے، اے پاسا صاف کیتی کھڑے سے۔ تے ایݙوں رہندا پئے، ادھا ویگا صاف کیتی کھڑا، ادھا ویگا رہندا پئے۔ تے ایݙوں ہک اے چنڈ ہے کنال، اے رہندی ہے۔ اتھے کر لا کے نا، اتھے دے کر۔ اے کتر یعنی کاہ پئے، تے ہنگل لمبی لڳدی پئی ہے۔ کݙے وئے؟ کݙے وئے بھائی؟ ایݙے کݙے؟ اے نال ساݙے ٹبہ ݙیہدے پئے، کتنا خوبصورت لڳدا پئے۔ اڄ بارش نال نا ہر چیز دا اپدا معیار بݨیا پئے۔ ݙیہدے پئے، اے ڄالی دا رنگ ݙیکھو، سارا اتوں جیڑھی مٹی دھوڑے دھوپ ڳئی ہے، خوبصورت لڳدے پئے۔ اے ݙیہدے پئے، اے ٹبہ کݙے؟ اوئے آ ڄلوں گھر۔ جناب، ٹبے تے پڄ ڳیا سے، میں کہ تھوڑا ویو تہاکوں ٹبے دا ݙکھا ݙیوں۔ یعنی کہ صحرا دا۔ سرائیکی جیڑھے سمجھسن ٹبہ دا، جیڑھے یعنی کہ اردو اثر نہ پتہ لڳسی صحرا۔ اے صحرا ݙیکھو، ویو ݙیکھو، کتنا خوبصورت بݨیا پئے۔ اے سارا کجھ بارش دا کمال ہے وے۔ ٹبے دا کھیݙݨ۔ اے کیویں کھیݙیندا ٹبے؟ اے کیا کرنا پڑے؟ کیا بݨاویں؟ کھاݙا؟ اے کھاݙا سی بݨاویں؟ بور لڳ رہا ہے کہ نا؟ کھاݙا ٻاہر بݨاویں ہے؟ اے بھائی، لڳ ڳئے بور۔ چلو آ ڄلوں، آ ڄلوں۔ ادھر پہ اے ویو ہے ٹبے دا، اے کجھ۔ سارے پاسے بارش آئی ہے نا، اتھاں ول گھمݨ پھرݨ دا مزہ وی کجھ ہور ہے۔ سویر سویر نال جیویں بارش ہے، میں موبائل چا تے ٹر پیا، میں گھمدے سے، اتھاں کر ویڈیو ہی بݨینے۔ فائنلی جناب، اساں تاں پڄ ڳئے سے آپ دے، یعنی کہ زمین کول۔ تے اے ݙیکھو، اے کتنی خوبصورت لڳدی پئی۔ اے ہن ڄالیں۔ تے اے ہے ساݙا گھاہ، اے ہلا۔ اے جنتر ہے تے نال ہلا پرلا گھاہ ہے۔ ہک کیرا کپیا پئے تے ہک جوار دا ہے۔ اپݨا کائنی، کیندا ہے؟ کوکو، اے لوکاں دا ہے۔ ہاں؟ ہاں جی۔ دھپ نکل آئی ہے ہݨ، ماشاءاللہ سورج نکل آیا، تاں ݙیکھے نا سورج نکلے کھڑے۔ ہاں؟ لوکاں دا ہے، اپݨا کائنی۔ کو اپݨا کائنی۔ ادھر پہ اے سورج نکل آئے۔ ہݨ کجھ سیک ݙیوݨ پئے ڳئے ہلکا ہلکا۔ اے حال ہے۔ اڄ پر اے ویو ساریاں نوں خوبصورت لڳدا کھڑے، ݙیہدے پئے۔ اے والا ویو ݙیکھو، ݙیہدے پئے، ماشاءاللہ۔ تے اے ہے ساݙا گھر، اے والا۔ ٹائم تھیندا پئے کیونکہ میں 8 وڄے فیکٹری ونڄݨا ہوندا ہے۔ تے thank you video and. اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙا چینل ضرور سبسکرائب کر گھنائے۔ ہݨ ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو نال، تب تک اللہ حافظ۔